مثلا این شب و روزا همین ساعت‌های 8 بعد 8 سرک تمونی اون ساعتک خوب کنی به نهایت خوبه. پیغمبر خدا صلی الله علیه و سلم خوب قیلوله را میکرد. حتی تاکید کرده است که قیلو فإن شیطان لا تقیل. شما قیلوله کنه میگم، زیرا شیطان هرگز قیلوله نمیکنه. شیطان قیلوله نمیکرده است. بهترین خواب انمی خوبی مقصد امی قیلوله است. حتی در یک روایت اومده است که حضرت میگه که القیلوله تزید العقل. خوب قیلوله عقل آدم زیاد میکنه. زیاد هم که نکنه استراحت میکنی همون معنی سرم آرام میگیره. خوب خوبی رخصت، خوبی بعدی پیشین. همین خوبی بعدی پیشین خوبی رخصت های. میتونی تا قریبه عصر بزنی خوبه بعد که پیشین خوندی. انا موندگیر هم حقیقتا نیست میشوه. خودی همین امام اعظم ابو حنیفه رحمه الله وقت استراحتش همین چی بده است. یعنی پیشین تا عصر. همین چنده حضرت خواب هم میکرده است. معامله و مناسبت هم میکرده است در خونه بودش. خب و نهایت اما خوبه که خوبی کراهت های مکروه های انا خوبی بین عصر و شام. آدمی که بیمار نباشه، عذر نداشته باشه، مثال عذر که سمی ندای و اگر خونک نبیچوره دیگر کارش بود کردن نمیتونه. اگر عذر مواجه که نداشته باشه همین بین عصر و شام خواب نکنه. برای همین بین عصر و شام ساعت بینهایت نازک های. ساعتی هسته که بینه که پیغمبر خدا بعد عصر حتی یکون نماز سنت نخونده است. یکون نافله را مداوم نخونده است که بر ما سنت شود. اما وقتی ذکر های، وقتی دعا اجابت می شود. در همین وقت ملائکه ها همدیگر را سمی نمی کردیان. زمین نمی شود، هم پستور از دعوت میکنند. این ملائکه ها می روند در هر حالت تر دریافتن پیش پروردگار اچاد میتن که همین فلان و فلان و بندهات فلان کار میکردن. من دیده که همین عادتا بین عصر تا شام سعی میکنن قرآن زیادترک بخونن، ذکر زیادترک کنن. وقتی همین نزول رحمت های خودی همو بهترین وقت در عرفات که خودش عرفه اصل حجای رکن اساسی حجای انم عرفات های عرفات همو وقتی دعا و وقتی اجابت دعاش همین چی نیاخی همین مقصد که میشتن تا وقتی غروب افتوبه عصر پیشینه برای هم در اونجا نزدیک مقصد برابر میخونن جمع میکنن جمعی صلاتر که وقت زیادتر مونه بعدی عصر ایده هم دعا انم بعدی همون عصر وقتی که عصر خوندی تا وقتی غروب افتوب وقتی همین ذکرای وقتی دعا پیش پروردگار اجابت میشه. اما اگر آدم بیمار باشه یگون ضرورت داشته باشه برای او را مباح میشه و همش انشاءالله. همین جمله بندی و چیزوش هم یگون تاش مقصد که مربوط به طلاق نمیشه با او سخنو طلاق واقع نمیشه. فقط همین شاید بعضی‌ها همین مسئله را میدونن و دیده که رزمور زیاد میشه. بعدی از همون زکس جدا شدن هم حالتهای میشه که انا شه عروس سر نمیته میگه من زنی سرته ندارم بعد مشقت میکشن مثال ایرا شوهر داده نمیتونن که تو زمانی او طلاق نده. شاید همین چیزو را به نظر گرفته در بعضی حلنامه ها و همون کاغذای میگیرن که مقصد آخر ده میگیری که حلنامه سوده همجا بعضیش ده ثبت میکردن که نام برده از نگاه شرعی زنی خود را طلاق داد. یک تاشا منم خیلی را خوندم و چشم خودم خوندگیم. اگر همین جمله باشه در کجایی در هر حلنامه‌ای که باشه اون مردک باید از سری نو زنش نکاح کنه زیرا که این طلاق کتبی میشه. وقتی گفت از نگاه شرعی زنی خود را طلاق خودت امضا میکنی یا که به فرمان تو وکیلت امضا میکنه و سپارشی تو علاقه طلاق واقع میشه بعد همون امضا کردن. لیکن اگر به شرطی که در همون کاغذ در حلنامه اگر همین جمله نباشه که نام برده زنی خود را از نگاه شرعی طلاق داد همین جملهش اگر نباشه طلاق واقع نمیشه انشاءالله. از هم مسئله پوش سر زدن مثلا ماشین که خود بازا میکنه مثلا خوب خاطی نمیدونه مثلا ماشین که خود حقیقتا حدیث اومده است نهى رسول الله صلی الله علیه و سلم عن القزع او عن القزع. پیغمبر صلی الله علیه و سلم از همین قزع یا قزع نهی کردگی است. در شرح همین کلمه شارح‌ها میگن که قزع ای است که
дар болои сар мура мониву атрофи сара ҳамара бизанӣ. ана ҳами тари ривоятҳо омадагида. Гап дар сари ин аст ки манахо пеш манахо ҳами роҳибои насронӣ прическаашо ҳами хеле буд. Боле манахора дидаед та гирду ба гирд мезананд. Гирду ба гирд та сара мезананд ҳами хаш мондагиай. Не ки имрӯз ҳамун касое ки пишти гарданаш тошану тоза мекунанд мақсада нияти уно ба ун манахо шабеҳ шуда нестай ку тозагиай покизагиай. Агар ба ҳамин хотир бигирӣ ҳамун пишти калара тоза кунӣ бигзор ба теғам боша ки ҳамин гарданам тез тез чиркӣ нашавад дар ҷанҷоли занак намонам иншоалло ба хайрай. барое ки худои таоло худаш покай покира дӯст медорад. Иналлоҳа назифун юҳиббу назофата. Не ки мақсад ҳамун чизе ки макрӯи таҳримияй нохубай нохушай ҳамия ки ба мардами ғайри мусалмон тақлид кунӣ дар прическа. баъзе ҳам бачаҳои худмо кадестиян ку як прическаи аз барои худо баъзеш сарш ҳами хеле мекунад ки мегӯй достак ҳамуҷа хона кадааст. хонаи достак ори ай байохи. Агар ҳамин чизо набоша мақсади пишти гардана асосан барои ҳамин мезананд ки ҳами пашмо дар гиребон набошаву тез тез чиркӣ нашава. мӯи сар бихоҳӣ нахоҳӣ руған мебирора ку ҳамамон медонем. барои ҳамин сарадои мешуванд бечора мардум ба шабун. агар ҳамин ният покиву тозагӣ боша иншоалло ба хайр. фарқ надорам мошинка қади пастиш мекунам теққати мегираш иншоалло ба хайр. خوبی رخصت هایی. خوبی خوبه که بهترین خوب حضرت خوبی قیلوله میکرد. خوبی پیغمبر خوبی قیلوله های. حتی میگم که حضرت تأکید کرد از حدیث های. میگه قیلو فین شیطان لا تقیل. شما قیلوله خوب کنه که این شیطان قیلوله نداره. خوب نمیکنه. القیلوله تو تزید فی العقل. قیلوله عقلی آدم از زیاد میکنه. اما خوبی رحمت خوبی قیلوله های. این خوبی که بعدی پیشینه خوبی رخصت های. رخصت های اجازه هست های. برای آدمای خصوصا کارگر با مخصوصا همونایی که در بازارن انا آخه بیچاره همین وقتی کارشو سحرای کو یا قیلوله کو کردن نمیتونن. انا می وقت بیان ان شاء الله بین پیشین عصر خوب کنن رخصت های اگر اشکال نداره ان شاء الله. مردم اختیار کرده که باید پیدا میکنند من جوی کوشش سرشون میمونم یکم سالی زیاد میکنند کی مردم اختیار همین سالی استولی کوریش سرشون یک سالی زیاد میکنند بعد پیشین بعد پیشین خودم اما با تعریف رو کی سبا چیز نه شنو با عبیدا پزاکون و ارخیمدا پلاگایتسا взрывнут دارم تعریف میکنن و کای او اسلامی آقا مسلمان میره سرک شم میمونه دروز میکشه راحت میکنه او چیه که همی سر مرکود رفتن اصلا همی فرمولیروفکش انده غلط هست اک مقصد که خدا با شکر در همه حال شکر من تسلیم حکم پروردگارم نه که به همین شکل که خدا ای بد نکنه ایران که شکایت واری میشود در پیش پروردگار چی شکایت میکنی لا تشکون میگه الى الخلائق انما تشکر رحیم الى الذی لا یرحم در پیش خلایق چی شکایت میکنی ای خدا تو رحیمه در پیش مردمی که رحم ندارن شکایت کردستی گله کردستی ای بوداش همین خدا ای بد نکنه بهترش که نگیم بچه‌ها همین کسی پرسید شکرانه نعمت الله ما شکرانه خدا را میکنیم هم در سختی و مشقتش هم در نعمت رحمتش انا این گپی بهتره نه که همون کسایی را که عادتا میگن خدا ای بد نکنه نیت چومی های که مقصد که شکرانه نعمت پروردگار حالت امکان داره که من مستحقی ای مقصد مصیبت های سخت دارم ولی هم خدای تعالی رحمت کرده